सूरह मुल्क, जिसको सुनकर ईमान ताज़ा हो जाता है। तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन क़दीर। बेशक अल्लज़ी ख़लक़ल मौत वल हयात लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमला व हुवल अज़ीज़ुल गफ़ूर। अल्लज़ी ख़लक़ सबअ समावातिन तिबाक़ा मा तरा फ़ी ख़ल्क़िर रहमानि मिन तफ़ावुत फ़ारजि'िल बसर हल तरा मिन फ़ुतूर थुम्मा अर्जि'िल बसर कर्रतैन यंक़लिब इलैकल बसर ख़ासिअन व हुवा हसीर। अल्लाहु अकबर। वलक़द ज़य्यन्ना अस्समाअ अद्दुन्या बिमसाबीह वजअलनाहा रुजूमन लिश्शयातीन। हे मेरे रब, तू वाहिद है। वअअतदना लहुम अज़ाब अस्सईर। तू हमको माफ फरमा। वलिल्लज़ीन कफ़रू बिरब्बिहिम अज़ाब जहन्नम वबिअसल मसीर। इज़ा बेशक तू माफ करने वाला है। फ़ीहा समिअू लहा शहीक़न वहिय तफ़ूर तकादु तमय्यज़ु मिनल ग़यज़ कुल्लमा उल्क़िय फ़ीहा फ़ौजुन सअलहुम ख़ज़नतुहा अलम यअतिकुम नज़ीर। माफ करना मेरे अल्लाह, तेरी शान है। قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير। तू हमसे राजी हो जा। وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير। إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير। माफ फरमाना तेरी शान है मेरे मौला। وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير। هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه बेशक हमने अपनी जानों पे खुद जुल्म किया। أأمنتم من في السماء
ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير अल्लाह आप रहमान भी हैं। أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين तो हमारी खताओं को माफ़ फरमा। قل إنما العلم عند الله وإنما أنا نذير बेशक लौट कर तेरे पास ही आना है। فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين बेशक हम तेरा दिया खाते और पीते हैं